بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ جناب، اج ہے 2 اگست 2025 اور ہفتے نا خوبصورت جا دن۔ موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج پر۔ اج نے ولاگ اچ تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ جس طرح کہ تساں ماڑے لاسٹ ولاگ تکنے رہے ہو کہ اسلام گڑھ سائیڈ پر بھی اور میرپور سائیڈ پر بھی کٹنگ پروسیس جڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے اور نیکسٹ سٹیپ وچ جڑا کم داخل ہوئی چکیا ہوا ہے۔ تساں کی میں ڈیٹیل دسی سی، جس دن میں اسلام گڑھ سائیڈ نا وزٹ کیتا سی، تساں کی میں نقشے پر ساری صورتحال دسی سی کہ نیکسٹ کیا کم شروع ہوئی رہیا ہوا ہے۔ بالکل جناب، جڑا آخری پلر ہے، اس نے اپر ٹرازم بنسی، اور یعنی کہ دیسی زبان چ اگر بولاں تاں بیم بنسی، اور اس بیم تو بعد جڑا ہے، او پھر سیکنڈ لاسٹ اور لاسٹ پلر نے اوپر جڑا او بیس فائنل ہوسی۔ تے تساں کی کمپلیٹ جناب او میں ولاگ مکمل طور پر دسیا سی۔ او سیم کم ہے نا جڑا او میرپور والی سائیڈ پر بھی ہن بننا شروع ہوئی گیا ہوا ہے۔ تے میرپور سائیڈ پر بھی جناب او جا کم سیم ہوسی، ٹرازم جڑا ہے میرپور سائیڈ پر بھی بننا شروع ہوئی جاسی۔ اج نے ولاگ وچ انشاءاللہ تساں کی ٹاپ والی سائیڈ پر لے کے جلساں، کیاں کہ سریے نا کم جڑا نا او ٹاپ اپر شروع ہوئی گیا ہوا ہے اور ٹرازم نی جڑی بیس ہے نا او بننا سٹارٹ ہوئی گئی ہے۔ تے سب تو پہلے جناب بیس وچ موجود ہاں اور ادھروں جناب پانیاں نی صورتحال جڑی ہے نا او تساں کی دساں۔ اور اج نا لیول جڑا ہے پانیاں نا او 1202 کی کراس کری گیا ہوا ہے اور بہت تیزی نال پانی جڑا ہے او منگلا ڈیم نے اندر آئی رہیا ہوا ہے۔ اور تساں کی کمپلیٹ جناب اپڈیٹ دیساں اے بھی، اور پھر جناب تساں کی لے کے جلساں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی جناب ٹاپ نا سارا ویو دساں کہ کس طرح کم ہوئی رہیا ہوا ہے اور کس طرح جناب سٹیل ورک اتھے کنٹینیو ہے۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تے پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، تساں تکنے پے ہو کہ پانی نا جڑا او بالکل سٹارٹنگ وچ آئی گیا وا، جتھوں پل سٹارٹ ہونا وا۔ میں تساں کی دسنا وا لوکیشن ساری۔ اے تکنے پے تساں سامنے جڑی ہے نا بن آلی روڈ ہے، اور جیسے ہی اتھوں نیچے آلی سائیڈ پر سامنے ہے نا، تے سامنے تکو تساں اس سائیڈ پر پانی جڑا نا اتھے تک پہنچی آیا، اور ادھروں پانی کنیکٹ ہوئی گیا وا۔ جتھے میں لاسٹ ٹائم تساں دسیا سی بوٹاں وغیرہ کھلتیاں سن، اتھوں پانی جڑا وا اندروں اندر جڑا اتھے تک آئی گیا، اور اس نے نال اے نالا وا اور اس سارے نے اندر جڑا نا پانی بھرن گیا وا۔ آہستہ آہستہ جڑا نا ہن اے جڑا رستہ تساں کی نظر اچھنا پیا، جڑا روڈ جڑی نظر آئی رہی ہے، اس روڈ نے اندر بھی جڑا نا پانی لگا جاسی۔ پھر اتھوں اساں کی ٹاپ والی سائیڈ اپروں نا ادھر جانا پیسی، اور اگلی سائیڈ اپروں بھی پانی ادھر آئی رہیا، اور ادھروں اے سائیڈ ہے جڑی اے بھی اپ ہونی شروع ہوئی جاسی۔ اچھا، ہن جلنے آں اینڈ پر، اور اساں کی اس سائیڈ اپروں پانی نا ویو تکانے آں۔ اس سائیڈ اپر تساں تکنے پے او نا، اوہ سین جڑا میں پہلے تساں کی دسیا ہوا ہے۔ اور اس سائیڈ اپر تکو تساں ہن پلر نمبر 19 ہے نا جڑا، اے پانی نے اندر ڈبی گیا ہوا ہے۔ اے تکنے پے او۔ ادھر پلر نمبر 20 ہے، اے سامنے تساں تکنے پے او۔ فائنلی میں پہنچی آیا واں بالکل اینڈ پر پانیاں نے کول، اور اتھوں تساں تکن لگے پے او کہ کتنا زیادہ پلر ہیں جڑے او پانیاں نے اندر ڈبی گئے۔ اے سامنے جڑا پلر تساں تکنے پے او نا، اے ہے جناب پلر نمبر 30۔ اور میرپور سائیڈ پر ادھروں 42 پلر ہیں، اور تساں اندازہ کر سکنے ہو جناب کہ کتنے زیادہ پلر ہیں جڑے او پانیاں نے اندر آئی گئے۔ اور اس سائیڈ پر تساں تکیا سی کہ تقریباً ہفتہ پہلے اساں اس جڑا بڑا پول ہے نا، اس نے کول ساں اور اے پانیاں نے اندر ڈبیا سی اور اس نے نال بوٹاں شوٹاں وی تاں کھلتیاں سن، لیکن تکو تساں کہ پانی کتنی تیزی نال آیا ہوا ہے کہ اج جڑا سیکنڈ پول ہے نا بڑا، اتھا تکر پانی آئی گیا ہوا ہے۔ دوسرا پول ہے نا جڑا، اے وی پانیاں نے اندر ڈبی گیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر ہن جڑا نا تیسرا پول ہے، کچھ دناں تکر اس تے تک وی پانی آئی جاسی۔ اے تیسرا پول تساں تکنے پے او پلا نی اس سائیڈ، باقی جڑے پول ہیں نا، او پلا نی دوسری سائیڈ ہیں، لیکن اس سائیڈ پر صرف ترے پول ہیں بڑے میرپور سائیڈ پر۔ اے سارا ویو تساں تکنے پے او میرپور سائیڈ نا، اور پانیاں نی ساری صورتحال تساں کی دسی ہے۔ باقی تساں کی سٹارٹنگ وچ وی دسیا ہویا ویو کہ پانی جڑا نا، تساں کی میں اگر اتھوں دساں نا، تے اس پل نی جڑی دوسری سائیڈ ہے نا، اس سائیڈ اپروں پانی اندر گیا ہوا ہے، ٹھیک ہے۔ اے جڑا اے سائیڈ ہے نا، اس سائیڈ نے اندروں اندروں او سامنے جڑی تساں کی آبادی نظر آئی رہی ہے نا، اس آبادی نی بیس وچوں جڑا گہرا نالا سی، اس نے ذریعے جڑا نا پانی، تساں کی میں جس طرح دسیا ہوا ہے کہ پلر نمبر 19 ہے نا جڑا، او اس نے اندر ڈبیا ہوا ہے، اور اے جڑے مڈل والے پلر رہی گئے نا، اے جڑے نا جے باہر ہن، اور اس سائیڈوں وی جڑا پانی ادھر پہنچی گیا ہوا ہے۔ باقی او جڑی سائیڈ ہے، ادھروں جڑی دربار والی سائیڈ ہے، ادھروں وی پانی اندر آئی رہیا ہوا ہے۔ اور فائنلی پھر جڑی اے سائیڈ ہے نا، اے سائیڈ وی ساری ادھروں کلوز ہوئی رہی ہے آہستہ آہستہ۔ اے ساری صورتحال تساں تکنے پے او میرپور سائیڈ نی جناب، پانیاں نی صورتحال۔ اج نا جڑا لیول ہے نا منگلا ڈیم نا، او 1202 کی کراس کری گیا وے۔ 1202.2 جڑا نا اج نا لیول ہے۔ اے میرپور سائیڈ پروں میں کھلتے ہاں اور تساں کی میں وزٹ کرائی رہیا جناب رٹھوعہ ہریام برج نا۔ اے تساں کی میں ساری صورتحال دسی ہے پانیاں نی۔ اور اج نا ولاگ جس طرح کہ تساں اس نی ہائی لائٹس تکیاں اور اس نا تھمب نیل وی تکیا ہوسی، بالکل جناب اج تساں کی لے کے جلساں میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور ادھروں تساں اگر ٹاپ سائیڈ نا تکو نا تے تساں کی کرین نظر آئی رہی ہوسی اوپر ٹاپ اپر کھلتی وی، بالکل جناب جس طرح پچھلے دیہاڑے تساں کی میں دسیا سی نا، اسلام گڑھ سائیڈ اپر وی ٹاپ اپر کرین کھلتی سی اور اس سائیڈ اپر ٹرازم نا کم شروع ہویا سی، بیم نا، تے جڑا ٹاپ اپروں سریا وغیرہ نا، او اس کرین نال جڑا وے او بیس وچ آنن، کیاں کہ اس نی ہائٹ جڑی ہے نا، تساں کی میں اسلام گڑھ آلی سائیڈ اپروں جائی کے دسی سی، اور میرپور سائیڈ نا وی جڑا تساں ٹاپ ویو تکنے رہے او، تساں اندازہ کر سکنے ہو کہ کتنی زیادہ ہائٹ ہے، اور اتھوں نارملی جڑا نا سریا بن پہنچانا جڑا او مشکل ہے۔ اس نی وجہ تو اس نے وچ جناب نا کرین یوز کرنے۔ اور میرپور سائیڈ اپر وی جڑا نا او ٹرازم بننا سٹارٹ ہوئی گیا وے۔ اور اج نے ولاگ وچ انشاءاللہ تساں کی لے کے جلساں ٹاپ والی سائیڈ اپر، اور تساں کی ٹاپ والی سائیڈ اپروں جناب کمپلیٹ ویو دیساں، تساں کی پانیاں نا جناب ویو وی دساں ٹاپ اپروں، اور کمے نی کیا صورتحال ہے، ٹرازم جناب بننا سٹارٹ ہوئی گیا وے۔ اور جو جو جناب انشاءاللہ اس نی مزید جڑا نا اگے پروگریس ہوسی نا، تساں کی او وی ساری اپڈیٹ دیساں۔ ٹرازم تو بعد جڑا وے او سیکنڈ لاسٹ پلر اور لاسٹ پلر نے درمیان وی جڑا نا او تھلے جڑا اس نیاں سٹیل چادراں پیسن اور اس نے اوپر جڑا نا اوپر سٹیل ورک ہوسی، جالا ہلا بنن ہوسی اور پھر او جگہ جڑی ہے نا اس نی بھرائی وی شروع ہوئی جاسی۔ انشاءاللہ تساں کی او سارا سٹیپ جڑا نا او دساں۔ اور فی الحال میں تساں کی لے کے آیا ساں اس لے بیس آلی سائیڈ اپر اور تساں کی اس سائیڈ پانی نی ساری صورتحال دسی ہے۔ اور تساں کی اج نا جڑا منگلا ڈیم نا لیول ہے، او وی تساں نال شیئر کیتا ہوا ہے۔ تساں کی اندازہ ہوئی سکنا کہ جناب پانی جڑا وے نا ہن بالکل تھوڑا ایریا رہی گیا ہوا ہے جس نے چ پانی پہنچسی، اور پانی نی سپیڈ وی تساں تکی سکنے ہو کہ کس نی سپیڈ نال جڑا نا او پانی اوپر آئی رہیا ہوا ہے۔ ڈیلی نی اگر اے کیا نا، اگر تکاں نا تے 2 فٹ تو زیادہ جڑا نا او پانی اپ ہوئی رہیا ہوا ہے۔ اچھا، ہن جلنے آں جناب پلا نی دوسری سائیڈ، اور اس سائیڈ اپروں تساں کی ویو کرانے آں اور تکنے آں کہ پانی جڑا نا اس سائیڈ اپروں کتنا اگے لا گیا ہوا ہے۔ ہن میں پلا نی دوسری سائیڈ اپر آئی گیا۔ پہلے جڑا ہے سامنے تساں کی ایریا نظر آئی رہیا نا، اس ایریا ساں پلا نی دوسری سائیڈ، اور اس سائیڈ اپروں ہن ویو تکو اساں۔ تکو اتھوں اساں تکنے، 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 تکو ہن جڑی ورکنگ سائیڈ ہے نا، او تکو ہن کتھا پہنچی گئی ہے۔ بہت زیادہ وقفہ بنی گیا ہوا ہن۔ اور اس سائیڈ اپر تساں تکنے پے پانی نی صورتحال۔ جڑا میں تساں کی سٹارٹنگ وچ دسیا نا، جس حصے چ پانی آیا ہوا ہے، او اے آلا پانی اگے گیا ہوا ہے۔ اے تکنے پے او، اے آلی جگہ جڑی، اے سارا پانی ہے نا جڑا، اے اندروں اندر جڑا نا او پلر نمبر جڑا 19 میں تساں کی دسیا نا، اتھوں کراس کری کے تے اگے بالکل جائی رہیا ہوا، جتھوں اساں نیچے آلی سائیڈ اپر ڈھلنے آں نا، اتھا تک پانی لا گیا ہوا ہے، اے آلی جڑی سائیڈ سی۔ کیونکہ ادھروں جڑا نا گہرائی سی، اے نالا جا بنتیا ہوا ادھروں، اس وجہ تو پانی جڑا نا ادھر لا گیا ہوا۔ اے جڑی جگہ نا قدرے تھوڑی اچی ہے، اور اسے طرح جڑی او آلی سائیڈ ہے، ادھروں وی ہن پانی جڑا نا آہستہ آہستہ انہاں زمیناں نے اندر داخل ہونا پیا۔ جس طرح نی صورتحال تساں ادھروں تکنے نا پے، اسے طرح ایہا جا نالا جیڑا وے نا، اس پلا نی اس سائیڈ وی ہے وے۔ اس سائیڈ اپروں وی پانی اسے طرح اپر آئی رہیا وے، اور ادھروں وی تساں کی دسیا وے کہ کتھا تک بالکل سٹارٹنگ وچ پہنچی گیا وے۔ اور باقی ہن فائنلی فیر جیڑی اے سائیڈ ہے نا، اے وی اتھے نال جناب جاسی، تے اے پورا ایریا جیڑا نا، اے مکمل بند ہوئی جاسی۔ اے ساری صورتحال میں تساں کی دسی ہے جناب، منگلا ڈیم نی، اور تساں کی پانیاں نا لیول وی دسیا ہوا ہے۔ اور باقی میں آکھیا تساں کی تھوڑا ڈفرنٹ سائیڈ اپروں، اس سائیڈ اپروں نا جیڑا ٹاپ نا ویو ہے نا، او تھوڑا واضح نظر اچھنا پیا، کیونکہ ادھروں تھوڑا گیپ گھٹ ہے، اس سائیڈ اپروں پانی زیادہ اندر ہے۔ اور ادھروں میں کوشش کرنا تھوڑا ہور اگے جانے نی۔ ادھر تکنے پے ہو نا، ادھر وی جناب شکار ہوئی رہیا ہے۔ چھوٹے چھوٹے مچھیاں نے بچے نا، اے تکے، اے کھان لگی ہیں۔ فریش شکار ہوئی رہیا، فریش۔ اے تکو میں ہن بالکل اندروں اندر میں کتنا کول آئی گیا۔ اے تکو شکار ہوئی رہیا۔ بڑی خاموشی ہے اس ٹائم پر اس لے اتھے، اور بڑا سکون ہے، بالکل کوئی آواز جیڑی ہے نا اس جگہ پر نہیں ہے۔ اے ساری صورتحال جناب تساں تکی کندی ہے بیس آلی سائیڈ اپروں۔ اور اچھا ہن جناب تساں کی لئی کے جلنے آں رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی ٹاپ نی صورتحال دسنے آں جناب کہ بیم جیڑا نا او بننا سٹارٹ ہوئی گیا وے، اور لوہے نا کم جیڑا او کتھے تک پہنچیا وے، کیونکہ ہن ہی کم سٹارٹ ہویا وے، جس طرح کہ لاسٹ ڈیز وچ میں تساں کی دسیا سی کہ مشینری وغیرہ اور سریا وغیرہ پہنچنا شروع ہوئی گیا وے، اور لوہا جیڑا فکس کرنے او ٹیماں وی آئی گئیاں سن، انہاں نی رہائش وی میں تساں کی دسی سی لاسٹ ولاگ تساں تکیا۔ تے اچھا ہن جلنے آں ٹاپ اپر اور تساں کی جناب ٹاپ نی صورتحال دسنے آں۔ جی جناب، ویلکم تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور بیس وچ اگر تکو نا جناب، تے سارے پاسے پانی پانی ہے۔ اور ٹاپ نی صورتحال تساں تکو کہ سیم اوہے سچویشن نظر اچھنی ہے، بالکل جس طرح بیس وچ کم سی نا، اور سریے نا اک سیٹ اپ لگیا سی، مشیناں لگیاں سن، پھر فولڈنگ وغیرہ بنانے سن، اور پھر سریا چائی کے تے اگے بالکل اینڈ اپر کھڑنے سن۔ سیم اوہے صورتحال تساں کی سامنے نظر آئی رہی ہے۔ اور اسلام گڑھ سائیڈ جس طرح کرین نال سریا تھلے ٹالنے سن، اسے طرح ہن میرپور سائیڈ پر وی کرین موجود ہے، اور اس نی مدد نال جیڑا نا سریا ٹاپ اپروں جیڑا ڈاؤن جیڑا سٹیپ ہے اس نے اپر لانے ن۔ تساں تکنے پے ہو کہ سریے آلی ٹیم جناب پہنچی آئی ہے۔ اے اوہی ٹیم ہے جیڑی پہلے اتھے رٹھوا ہریام برج نی جیڑا بیس نا کم سی نا، او کری کے گئی ہے۔ بہت اچھا کم کرنے نے جناب۔ اور تساں تکیا سی کہ بیس نا جالا جیڑا وے آخری پلر نے کس طرح بنایا سی، اور ایہا جا انشاءاللہ تساں کی کم اگے وی ہن نظر اچھسی، جیڑا ٹرازم بنی رہیا اس نے اپر وی سیم اوہا جا جناب جالا بنسی۔ اور فی الحال جیڑا وے او جلی کے تکنے آں کہ سٹارٹنگ کم جیڑا ہویا وے اس نی کیا صورتحال ہے، اور پھر انشاءاللہ جس طرح جس طرح کم اگے ہونا جاسی، تساں کی ساری صورتحال جیڑی ہے نا او بیس نی او تساں نال شیئر کرساں۔ سریے نیاں جیڑیاں شیپس وغیرہ ن، او تساں تکنے پے ہو کہ بنائی کے رکھی چھوڑیاں۔ اور اے ویو تساں تکنے پے ہو ہن جیڑا ڈاؤن سٹیپ ہے اس نے چوں سٹیل نیاں چادراں جیڑیاں نے او لگیاں نے، اور اس نے اپروں جیڑا نا رستہ بنایا ہوا ہے، سائیڈاں اپر جیڑا فولڈنگ لائی ہوئی ہے سیفٹی واسطے۔ سیفٹی جیکٹس وی تساں کی نظر آئی رہیاں ہن۔ اور باقی جناب ہن جلنے آں اگے اینڈ پر اور تساں کی اتھوں ویو کرانے آں کہ سریے نا کم جیڑا وے او کس طرح سٹارٹ ہویا وے۔ ہائٹ نا تساں اندازہ اتھوں لائی سکنے ہو کہ اپر تکو تساں ہن کتنی زیادہ ہائٹ ہے جتھا کرین اپر موجود ہے، اور اتھوں بیس نی جیڑی ہے نا، او کتنی زیادہ ہائٹ ہے۔ اے سارا ایریا جیڑا وے اس نے اندر کنکریٹ پیسی، اور اے ٹاپ نے لیول اپر انشاءاللہ اے اس کی کھڑسن۔ لو جناب، فائنلی تساں ویو تکنے پے ہو آخری پلر نا، اور جس طرح کہ بیس اچ تساں تکیا سی کہ سٹینڈ بنائے سن اور اس نے اوپر جڑا وے او سارا جالا بنتا سی۔ اسے طرح اس ٹرازم نے اوپر بھی جڑا وے او بیس آلے سریے جڑے نے تساں تکنے پے راؤنڈ اچ او سارے لگی گئے۔ اور آہستہ آہستہ جناب ہن اس پورے کی جڑا نا فل کرسن۔ جس طرح بیس اچ تساں تکیا سی جالا بنتا سی، ایہا جا جناب جالا اس ٹرازم نے اوپر بھی بنسی۔ اتھوں پانی جڑا نا پتہ لگنا کہ بالکل نال ہی ہے اور بہت زیادہ ہائٹ ہونی جانی پی ہے پانی نی۔ اور تساں تکنے پے ہو کہ اس نے باوجود بھی جناب اتھے ٹاپ اپر کس طرح کم کری رہے دونوں سائیڈاں پر۔ سامنے تساں تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ اپر جڑا نا اک دو دن نا کم نا فرق ہے، او تھوڑا جا اگے ن، اور انشاءاللہ کچھ دناں تک جڑا نا کم نا لیول ہوئی جاسی، اور میرپور سائیڈ اپر بھی جڑا نا او ٹرازم نا کم جڑا نیکسٹ سٹیپ وچ لگا جاسی۔ اے تساں تکنے پے ہو کہ سٹیل نا جڑا کم ہے، سریے نا، او سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اسپیشل ویو تکنے پے ہو تساں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نے، اور تساں کی ٹاپ نا میں ویو کرائی رہیا کہ تساں تکن لگے ہو کہ جناب کس طرح ٹرازم نا کم جڑا او سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ پانی نی صورتحال بھی تساں نے سامنے ہے کہ پانی جڑا بدستور جائی رہیا ہوا ہے، جس طرح کہ تساں کی میں اج نا لیول دسیا کہ 1202 ہے جڑا او اس کی پانی کراس کری گیا ہوا ہے، اور بالکل تھوڑا جہا وقفہ رہی جانا ہوا ہے جس لے پانی فل ہونا ہوا ہے۔ اے سی جناب اج نا ٹاپ نا ویو۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں کی مزید جڑی بھی اپڈیٹ ہوسی، او تساں نال شیئر کرساں۔ اسے نال میکی اج نے ولاگ تو اجازت۔ تے اگر ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل سبسکرائب کری کنو۔ اگر تساں ماڑے چینل کی سبسکرائب کیتے آ، تے تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔